يمت مصيبت يمت پریشانی يمن منز اس وكين مبتلا چه يم ساري پریشانی تو گناهان يمن هند سبب چه اکوئی چیز چه گناه اگر از نچو چه نافرمان وجہ چه گناه گیری اگر از حلاکت چه زیاد سبدان نوجوان تب کچھ مران جلدی جلدی چه فاوت سبدان وجہ چه گناه گیری اگر از خودکشی ہن معاملات زیاد چھ سبدان وجہ گناہ اگر معیشی حالات یت ملکس تبعی ہندس دہانس پیٹ آسی زانن گے سو ملک چھ ننیوان گناہن مز مبتلا کیا جی فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پنن تمن صحابن یمو پنن وطن پنن مال پنن اولاد پنن خاندارنی پنن زمین پنن جاداد سوری اتی ترویت مہاجر بنے پت پت پک حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم مدینہ تروک مکہ تروک اتی جاداد تروک اتی مول موج تروک اتی اولاد تروک اتی وطن سید محبت سدی اتی پت پت لارے یپیر پک محمد عربی صلى الله عليه وسلم تپير دائي تمت فرماوان تمني صحابن ون مدينة منور اسمز حضرت نبي آخر الزمان صلى الله عليه وسلم فرمونت بچس پناه مغان پروردگار عالمين اس پانچ حلاقت خیز نشانی ونش تماما شعاق نشانی کہ اس قوم ننوان گناہ چکران يس قوم اپن چھ گناہ کران تم پت چھن تم گناہ گناہ سمجھان کہین اللہ تعالی چھ تحت قوم اسمز حلاکت زیاد کران تم چھ مران تحت ملک اسمز کسرت سان آئے دن چھ سین نوجوان سانی کوری خودکشی کن لمان سین نوجوان خودکشی کن لمان آئے دن چھ ویردات اکسیڈنٹو ذریعہ یا اشو بوزان اکثر ونی ہارٹ اٹیک ونی ایسا چو ہارٹ اٹیک اگ بیمار یہ سسا نوجوان طبقن چو گچان تری پانچ تری پنچو اور نوجوان چو ہارٹ اٹیک سید مران اس کرو دعا پروردگار عالمین تمام بیمار ونی جنگا فرمون نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرمون اس قوم بے حیائی تو بے شرمی شکران اللہ تعالیٰ چھو تحت قومس تحت ملکس تحت بستی تحت علاقس تحت ڈسٹرکس تم بیماری نازل کران یمن ہن تمن وہم و گمان آس تم عذاب چھو نازل کران یمن ہن تمن وہم و گمان آس اگر اس قرآن مجید تلاوت کرے اگر اس قرآن مجید پڑھو یسے صرف المارن ہن زینت بنو یا مہرین سوید بنو ڈائی یا بنو قرآن مجید تعویز یا بنو قرآن مجید قسم خطر یا بنو قرآن مجید رسم خطر یہ قرآن چن رسم خطر کے یہ قرآن چن صرف تعویز خطر کے یہ قرآن اوسن صرف ڈال سوزن خطر کے ات قرآن مجید اس چن نظر دنی ضرورت الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحابه وأهل بيته وأزواجه وذريته أجمعين قال الله تعالى في الكلام المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا
ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا آمنت بالله صدق الله العلي العظيم اللهم زينا بزينة القرآن اللهم زينا بزينة الإسلام اللهم رب ارحمهما كما ربياني صغيرا اللهم يا أكرم الأكرمين ارحم حالنا وارحم عيالنا واحفظ أولادنا برحمتك يا أرحم الراحمين بأمیدن روئے ہو یا رسول عربی بأمیدن روئے ہو یا رسول یا سیستا منہ بڑی بڑی بأمیدن روئے غم زادان غم کار لگیو یا رسول عربی غم زادان غم کار لگیو یا یا اینیو تشریف پانے میری از دل میں ہو باب یا اینیو تشریف پانے میری از دل میں ہو باب نت مدینہ وات میں ہو یا یس یس تمنا نت مدینہ سوات میں ہو یا رسول بے چشم بند ہے پادن یہ در چشم من تھایو قدم چشم بند ہے پادن یہ در چشم من تھایو قدم دل میں من زور تھایا یا سری سری دل سانی من زور تھایا نعت تلو تود بس يا رسول الله دالي ساني منا زورت يا باون دان رويه يا اخ انا شفاعت اسی حاضران کریتا آتا اکھ این آئے بے
الشفاة أسيها زرا كريتا وآتا الرحمات إيدارا مترا يا تاك نبي الرحمات إيدارا مترا يا شما كان يتمز بيمار آواز دي دبس يا رسول الله باو ميدان رويه يا تلي باليا مدو سيناس سليم جغراس أزداد يلي هز نازمين رويه يا رسول سري سري باو ميدا كرنا غازي جماعت اس نظرينا كرنا حاضر النظرينا كرنا سائل النظرينا آغا يت محفل مزيس بیمار تس شفا يس قرض تس ادا يس مرض تس دوا كاه كوري مول آغا از قرض بڑ انايا ببر مالن بڑ انايا اس گناہگارن مغفرت اس ابلدن مغفرت اس سیاہ کارن مغفرت آغا يات منزاسن واريا تنگ دست اي خداوند كريم عظمت غريت چوي چلا ماهي شابان چي اس پر سائي فگن کرت ماهي رمضان چي انوول آغا آزكر سارني تنگ دستي دور آزكر کشاد رزقتا برحمتي قياء ارحم محترم المقام واجب الاحترام قابل قدر دوستو بزرگ و عزیز نوجوان ساتھیو السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ جزاک اللہ خیرن جزا و احسن الجزا سری حمد سری سنا سری تعریف شوبندر خدمت حضرت اللہ جل شانہ جل جلالہ يم ایسی یہ زندگی عطا کر اور ساروی کو تو بڑ مہربانی کرن کہ اس کرن امتی حضرت محمد عربی صلی اللہ تعالی علیہ وسلم تم پتہ سن بے شمار درود و سلام از دل در خدمت آقا نامدار احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیٹھ ولی رل مل پرو درود یت نیتس پیٹ کے آگا یم چی تیم ایام مقدس من منس گنا گارن گنہن چک مغفرت کران کرخنا آز امی درود کی پاس سانین گنہن مغفرت سانین گنہن مغفرت سانین گنہن مغفرت باواز بلند اللہم محمد والا آل پروردگار عالمین آسانن گنہن مغفرت صغیر و کبیر گنہن مغفرت امدن قصدنیم گناتی من مغفرت امبد اسن بے شمار رحمت انعامات تمام انبیاء عظام اصحاب کبار ازواج مطہرات شہدائی کربلا شہدائی روئی زمین تابی تب تابعین خلفائی راشدین تمبت کرن آگ پن رحمت سید استمال آمال پروردگار عالمین حضرن ہن حاجات روا یہ چھو منگ منگ کرنک ریخت استغفار کریخت سری ایزو پنن گنہن معافی مگان در درباری حضرت اللہ
جل شانه یم تہ مصیبت یم تہ پریشانی یمن منز اس وکین مبتلا چھ یم ساری پریشانی تو گنہان ہن یمن ہند سبب چھ اکوئی چیز سو چھ گنہ اگر از نچو چھ نافرمان وجہ چھ گناہگیری اگر از ہلاکت چھ زیادہ سبدان نوجوان تب کچھ مران جلدی جلدی چھ فوت سبدان وجہ چھ گناہگیری اگر از خودکشی ہن معاملات زیادہ چھ سبدان وجہ گناہ اگر معیشی حالات یت ملکس تبعی ہندس دہانس پیٹ آسی زانن گے سو ملک چھو ننیوان گنہان مز مبتلا کیا جی فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پنن تمن صحابن یمو پنن وطن پنن مال پنن اولاد پنن خاندارنی پنن زمین پنن جاداد سوری اتی ترویت مہاجر بنے پت پت پک حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم مدینہ تروک مکہ تروک اتی جاداد تروک اتی مول موج تروک اتی اولاد تروک اتی وطن سید محبت سدی اتی پت پت لارے یپیر پک محمد عربی صلی اللہ علیہ وسلم تپیر دائی تم فرماوان تمنی صحابن ون مدینہ منور اسمز حضرت نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرمونت بچس پناہ منگان پروردگار عالمین اس پانچ ہلاکت خیز نشانیوں نش تمام اس آکھ نشانی کہ اس قوم ننیوان گناہ چکران اس قوم اپن چھ گناہ کران تم پچھن تم گناہ گناہ سمجھان کہن اللہ تعالیٰ چھ تحت قوم اسمز ہلاکت زیاد کران تم چھ مران تحت ملک اسمز کسرت سان آئے دن چھ سین نوجوان سانی کوری خودکشی کن لمان سین نوجوان خودکشی کن لمان آئے دن چھ ویردات ایکسیڈنٹو ذریعہ یا ایشو بوزان اکثر ونی ہارٹ اٹیک ون ایسا چھو ہارٹ اٹیک اگ بیمار یس ایسا نوجوان طبقن چھو گچان ترہ پانچ ترہ پنچو اور نوجوان چھو ہارٹ اٹیک سید مران اس کرو دعا پروردگار عالمین تمام بیماری انہی جنگا فرمون نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم فرمون اس قوم بے حیائی تو بے شرمی شکران اللہ تعالیٰ چھتت قومس تات ملکس تات بستی تات علاقس تات ڈسٹرکس تیم بیماری نازل کران یمن ہن تیمن وہم و گمان آس تیم عذاب چک نازل کران یمن ہن تیمن وہم و گمان آس اگر اس قرآن مجید تلاوت کرے اگر اس قرآن مجید پڑھو یس صرف المارن ہن زینت بنو یا مہرن سوید بنو ڈال یا بنو قرآن مجید تعویز یا بنو قرآن مجید قسم خاطر یا بنو قرآن مجید رسم خاطر یہ قرآن چن رسم خاطر کے یہ قرآن چن صرف تعویز خاطر کے یہ قرآن اوس صرف ڈال سوزن خاطر کے ات قرآن مجید اس چھ نظر دنش ضرورت ات پر چھ عمل کرنش ضرورت یل چھ قرآن مجید اس سنخ یل وچک چھ قومی آب کیاز گو تباہ قومی سمود کیاز گو تباہ قومی لوت کیاز گو تباہ قومی نوح شیطائی نفر بچے اللہ اکبر قومی نوح اسمز بچے شیطائی نفر یلی نوح سند قوم بے حیاء گو یلی نوح سند قوم بے شرمی مز مبتلا گو یلی نوح سند قومن لوگ ننیوان گناہ کرین صد جہن ورین گئی بارش باند آسمان تشو روشان تحت ملکس تت قوم است تت بستی یس ننیوان گناہ کر 40 سال تک عورتوں نے بچے نہیں دیے سب جہان ورین گئی بچ تبان سب جی وری یہ معمولی بات نہیں ہے کوئی بیٹا انہوں نے جنا نہیں کا اولاد زاؤن کے بستی انہز بستی گئی واران کیا آپ کو قوم لوت یاد نہیں ہے پروردگار عالمین تجھ لوت ساری بستی آسمان اول اس نزدیک سورن آسمان پہ آستین چک بوزا
قوم الشعب ناب طولس مز گربر گنهن مز مبتلا ننوان لارق ويل للمتففين ويلس انتمن يم ناب طولس مز گربر آسن کران کیا آج یہ نہیں ہو رہا ہے ناب طولس مز گربر ترکری مز گربر شعب علیہ الصلاة والسلام سسپور بستی یل نافرمان گئی ابر آلودہ آو پرت کنی جائچ ایس گرمی ایس تپش ہوا گو بند سانس لینا ان کے لئے دشوار ہو گیا عجیب کیفیت گئی آرکی ایج وقت امہ وچ عبر لانگ دوری یم دنی تیت کن دبک شاید اتے چو سائبان اتے چو ہوا اس بیمو احتل یلی سوری بستی احتل وقت یوس عبریو کے یوس کہر من جانب حضرت اللہ پروردگارا ایمی کہر نیج دن جا آگا کہر نیج دن جا بستی انہز بستی گئی ویرا یس ملک گناہ گری مز یس ملک بد شکنی مز اے مہاجر انہز جماعت یاد تھے جو یس ملک اہد شکنی کری مربا کیا کری وعد خلافی کری امانت انمز خیانت کری امانت دار روزن نکے کہ من پیت یہ میرے مصطفیٰ کا فرمان ہے گر ملک شخص کرن مسلط یس تمنش اصل نعمت نی آج شایس اندر یہ ساری چیز لبنی وار قوم نو سند عجیب حالات شیط نفر بڑی ون کچھ نفر یہ میرے مصطفیٰ کی عظمت و شان ہے یم ساتھ حضور یم دنیا مز تشریف نیوان ڈوڈ لچ صحابہ بنے ودرائے بڑی ون کچھ لچ کم و بیش اس کیتیا لچ ڈوڈ لچ اور حضرت نوح اس کس بنی شیر بڑی ون اس کس اسو مینس نبی سن موجزت مینس نبی سن عظمت اکسی محفل مز بنے نبیان اکی سات شیط نفر مسلمان کجا پور زندگی سار نون شتن وری نواز اکیس روایت موش آمد اعلان نبوت کر چور ہاتھ وہ ہوا روستم ساتھ حضرت نو علی نبینا علیہ السلام یل اعلان نبوت کرو اکیس حتس وہن وری لیل و نہارا سورہ نوح پر رات اس تیت دولت بڑی بڑی تیت لٹ لٹ پرات گرس نزدیک اس نوح علی نبینا علیہ السلام گسان ریک درواز از دیوان دک لا الہ سری سری لا الہ ارزا کرنے یا رسول اللہ علیہ وسلم ساری وقت سخت ازمائش کمن آئی فرموک ساری وقت سخت ازمائش آئی پیغمبر یہ زام پیغمبر یہ زام پیغمبر یہ زام فرموک کائنات سوری عشق کریو جمع یہ تحت عشق یل تراؤن خدا اسی وطمز سوری عشق کریو جمع ایوب علی نبینا علیہ السلام سنیس عشق واجن کے سوری عشق تو ایوب علی نبینا علیہ السلام سن عشق کریو جمع یہ سوری عشق کریو جمع یوتا خدا سن بندن آدمن رب سن خوف سن وود تات برابر یہ لکھے انبیاء زامن اس خوف خدا بڑی من خوف ہے اور ضروری شو آسن تھی گستی میں انتو پتمی جمعہ ابراہیم بن ادہم رحمت اللہ تعالی تیمو فرمو مومن چو بنا بڑی من مومن چو زانان پانس پر پہاڑ مومن چو گنا زانان پانس پر منافق چو زانان نستی پر مچ منافق چو دبا یہ کیا چو گنا کرم کرم تو کرم آچن پروائی کی حضرت نوسر قوم لیل و نہارا حضرت نوالا نبینا علیہ السلام رات کی تداوت دیوان دولی تداوت دیوان رات کان درواز کھٹ کھٹون پریو لا الہا اعلان نبوت پت اکتو وری واز پر پت یلن قوم چمانان کی
وساره نوصل صالتو سوري اكواتي بعد ما سوري بشرط توفان برو كيت كتا مهنت كرهزه نوالا نبينا لي سلاطو كتووري لغاتار لا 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 سبدان باغ گئی ختم نالی گئی ختم آپ آج بھی دیکھو ہمارے ساتھ یہ سب ہو رہا اسیچ یم سری معاملات گچان مگر اخ چیز قسم خدا یم چیزن اس بچے سچو ذات پاک محمد عربی قوم لوتن یکر اس سے بدتر یہ قوم کر رہی ہے قوم آدن یکر اس سے بدتر یہ قوم کر رہی ہے قوم سمودن یکر اس سے بدتر یہ قوم کر رہی ہے لیکن خطاؤں پر عطائے ہیں یہ رحمت مصطفیٰ کی ہے خطاؤں پر عطائے ہیں خطاکار سرافا گنہگار سرافا امی باوجود چھی اللہ تعالی یہ آفتاب کھالان والان رزق سے دیوان کاش شت میں آشک توب دت پر تومت اپر بنی اسرائیل سوس تلوچ حق انجام کیا ہے میں نبان ایس رشوائی اوپن رشوائی ایس کہ کھال قربان کٹ کہ کھال پہاڑ اس پہ اگر ددوئی تو چک صاف اگر ددوئی تو گئی توب قبول اگر ددوئی تو دراک امتحان مز پاس اگر ددوئی تو چک حلال کھران ہرگان یہ ددوئی تلچے رسوئی اپن اس ننان یہ چاہ سواب گار کن گناہ گا مگر یہ تم مت اس پہ کرے خدا ین مہربینی دبن نا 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 تمہیں نبیان چھنا دعا مغمت آگا میں امت کر زخن گناہ سبب دنیا سمز رسوا گناہ سبب کر زخن رسوا کی یم تری زخن یمن تری زخن ایک قوم ایسی نہیں آئی ہے دنیا میں یم صبح آئی اس نیران تمہیں اس روی سیا گسا کال اگر گناہ کران تھی ریت سنز اندیری میں اگر تم گناہ کرہان صبحن اگر گناہ کرہان یل تم گری نبر ایس نیران تم انہوں سے روئی گسان سیاہ سیری ایس دبن یہ امچی کرمت شاید سور زنا شرع یا کیا گناہ سیری اپنو سنان تاجدارن فرمو آگا میں سمت اس نکی سو گناہ گار سر پیٹ سیری سلام کران عزت پیٹ سو سور بیٹنی مگر چھ باز رسمز عزت اتکر حفاظت اتکر ریچ توب کر استغفار کر در درباری حضرت اللہ فرمو حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم کرنا آگاز یا جماعت اس نظرین آئے واتن آئینہ اس مکہ مدینہ اس آرزو چھم آرزو چھم آرزو کیت محمد رسول اللہ بس آرزو چھم آرزو چھم آرزو اتا چھن مسلک وسلک اچھی آرزو سار بھی تلا بڑی تلا آواز تلا آواز تلا آواز تلا آواز تلا بس آرزو چھم آرزو چھم يا رسول الله بوچهت يا رسول الله بوچهت رو عرضو چم از انک تشریف سو اتل تود عرضو چوم از انک تشری یم چانو گچی منور خانس اتل تود یم چانو گچی منور عرضو چوم
چھوم با خدا نچ خدا یتان کلون بند گچ جہنمی بنن نچ نبی یتان میون امتی گچ جہنمی بنن دنوی مہربان رب تیاس مہربان نبی تی مہربان مگر مسلمانو چاچک ساو جنمز لگیت چاچوی پنن اصلیت سسو حسن ساو جنمز بھی ہے یلی اور سو آو سو تچور کیا جی تیمیس اس پنن پہچان مشد گمت تیتای پہچاس پنن پہچان مشد گمت اس کمیس نبی سنداغ دا بیٹی واللہ لسان صبح نپیون یاد کائنات کس نبی از بروکنی آو جنازات فرمان جناز تو بروکنی نبیان آو آلو کرنی کاتی پیغمبرو نبر نیر جناز پرناو کیا شان تیمی جناز کیا عظمت تیمی سمیت سنز یاس جناز اساسی محمد رسول اللہ اتی فرماوی نبی اللہم اغفر لحینا ومیتنا وشاہدنا وغائبنا قسم بخدا یلی تی کہ جناز میں اس نبی از بروکنی اس یوان صحابی اشعات تلتل تلون ناگو کاش اشعاس ہو جناز ایسے پرناوان محمد رسول اللہ کاش اشعاس ہو کیا عظمت تیمیس مائت سز یس نبی ونی ہے خدا یمیس کر مگر آگا کرکنے یا جماعت آگا کرکنے ساری نیمت آگا کرکنے ساری نیمت اس اگفر زنبی یا دفا اشتور بی یا دبی اللہ آز کر سانی نگلی ہم بڑ مغفر تھا خدا تی مہربان نبیت ذرا زور سے بلو خدا تی نبیت یہ منج مہربان یہ چاسن کی ساسی مہربانی مز وحدہو نبی آسی مہربانی مز لا مثال یہ مہربان نبی امت اس پر ایسا کوئی نہیں مسجد نبوی مز پنی حجر مز دراؤ جلوگر گو محمد رسول اللہ بیڑی بیڑی ون جلو گرگو محمد عربی صحابوں کے رصف برابر نبی کو جناز پرنان دست مبارک گئی دراز ونچ کرن اللہ اکبر ونچ پرن جناز فارو کی آزمان امرون دست مبارک کائنہ کس نبی اس نبی او ام اسم پر جناز یو سوی گناہ گا ہاتا تھی پیغمبرہ ینا چنچانی محلک مقدم یس تارت اپزوینی ینا چنچانی محلک سرپنج یس دوکہ یادی ینا چنچانی محلک کا امیر ترین انسان یا ملک کا صدر یچ فاروق آزم یمس کنو چچ شیطان تچ وات دالا یچو صحابی اے رسول یچو رضی اللہ تعالیٰ عنہ وردو عنہ ذالک لمن خشی ربا یچو سو عمر وہ اللہ چن مربا محیلن پر یس حکومت اس مگر سنگ کتر اس اس نے تکی پھمک کے تکی اوستاوان مچی ہے یا چو سومر دبن اگر ساری کائنات گچ جہنم اس رب دیت اکوئی چو جنتی میں چو امید سواس بوئی اگر ساری کائنات گچ اگر ساری کائنات گچ جنت اس دبن اکوئی چو جہنمی یو چم کھوپ کائی سماس بوئی میں اس عمر کی بات کر رہا ہوں دست مبارک رکون آہا کیا تاون پہ یہ تس یس نبی چلی جناز پیٹھ اس گات لگ بات اے بڑی من لگا کنی جناز شبروہ کن حضور حضور انچ تیاری اللہ اکبر کرنس صحابہ شپت کن فاروق اعظم دبن ما پرناوس عمر چائز عمر کاج نبی یشوی یشوی بنا گا فرمان کائنات اگ نبی اسمت چشمانی مبارکن اش ریش مبارک گوتر علم نشرح لکا صدرکا کسین مبارک اس پر چھوش پیوا
حضور چھ ودان پت کن دت کالو یارو امس آکنی کی ونیو کا آکنی کی ونیو کلمو سس لا الہ الا اللہ محمد رسول تیمز شاکا یسیم سنس آکنی کی ون نبی پریمز جناس دبن خاموشی گئی سناتا گو کاچن کلی تھوڑ تلان اپویر آو مسافر آک ام یحال وچ دبن فدا کیا یا رسول تاکوس کس فدا کیا بس فدا سپدائی بات روی فدا سپدائی بات کھو فدا سپدائی بات روی فدا سپدائی بات کھو فدا چنیس اکیس مویا زعالم یا بڑی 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 فدا چنیس اکیس مویا زعالم یا تمہارا پر میرے ہاتھوں میں ہے دامن تمہارا میرے ہاتھوں میں ہے دامن تمہارا فرشتہ تیسے منظر وچھا جناز بروکن نبی چھ برمان آخ عمل ونیو آخ نیکی ونیو ایم کر عرض دون تاج دارو نچین پتا کی مگر آخ نیکی چھز بیم سے زانا آخ نیکی چھز بیم سے زانا حضور فرموس کیا تبنا گیدو جہاد صحابہ کرا چیز تک صحابی جہاد سوزمت یہ درار تپیر شام کوس وقت یہ مجاہد اس تکمت مجاہد اس تیرہ سوتن سر پاہر گمت مجاہد اس تھاک دیو یہ منو ضروری پاردار ضرورت یہ درار اپیر اندو مجاہدن کریو آرام بیمو یہ دیکھتا ہی روچ تاٹھ نبیو یہ توی چھوئی میں پتا یہ بھی اٹھوئی تات رات اس مجھوئی دن روچ نبیان فرمو اللہ اکبر زور سے بولو نبیان فرمو یہ توی چھوئی کافی فرمو یلی جنازت پروک یلی دفنت کروک یلی قبری مضمونک پروک آئینا عمر آئینا عمر عمر کچھ عرض کرو لبائک یا رسول اللہ حضور حمد یا رسول اللہ حضر چھوس فرموس عمر جلدی نائزن کران عمر جلدی نائزن کران عمر جلدی نائزن کران عمر دپنوائی بکیاز زائیو سوئی میں کیاز ونی کات فرموس عمر یا امسن صاحب اس امس گناہگار زانان مگر زانان چھو پروردگار زانان چھو وحد اولا شریف آزا کری امسن گناہن خدا یرم آگے پیرا کرینا آگا سان الارحمد کرینا ہے